علیکم سنگت، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں تساں خیر خیریت سے ہوسو۔ دوستو، خان تاں خان ہوندن، خانیں دے نال رہوݨ والے وی تاں ݙیڈھ خان ہوندن۔ اے مثال ݙیوݨ دا مقصد اے ہے دوستو، ساݙے کجھ دوست اڄ کل اسلام آباد دے اندر چاول پسند کریندن، سیور فوڈ دے۔ سستے ملدن شاید، کھا کنے ول آندن، خوش تھی آندن جو ساݙی سیوا تھئی ہے۔ تے کجھ لوگ ساݙے دوست سی ایم ہاؤس دیاں سلفیاں پسند کریندن۔ اساں غریب عوام کیݙے ونڄوں؟ تونسے دے اندر ساݙی انتظامیہ اتنی بے حس تھی چکی ہے، چٹے ݙینہہ کوں مین روڈ دے اتے چھی موٹر سائیکل چھکے ڳئے۔ اڳلے آندن گن پوائنٹ دے اتے موٹر سائیکل چھکیندے تے ویندے پئن، کوئی پچھݨ والا کائنی۔ کوئی ساݙا جینکوں اساں ووٹ ݙتن، جیڑھے ساݙے رہنما ہن، جیڑھے ساݙے لیڈر ہن، جنہیں ساݙے ݙکھ سکھ دے ساتھی ہن، جنہیں ساݙے ݙکھ دے وچ، تکلیف دے وچ ساݙا ساتھ ݙیوݨا ہا، ساݙے ہر مسئلے حل کرݨے ہن، او نظر نہیں آندے۔ ول بچے نے ݙیڈھ خان۔ ݙیڈھ خانیں تک کوئی تھوڑا بوڑا کم ونڄ پووے تاں اگر او کر وی ݙیون تاں آہدن ساݙا شکریہ ادا کرو۔ او ایویں ہے کہ بینک دے وچ تہاݙے اکاؤنٹ دے وچوں پیسے اپݨے کڈھواوݨ ونڄو، اے ٹی ایم مشین دے وچ کارڈ ݙو، اے ٹی ایم مشین کنے پیسے گھنو کڈھ تے اے ٹی ایم مشین آکھے میݙا شکریہ ادا کرو۔ بھراوو، تہاݙے نال ڳالھ کرݨ دا مقصد اے ہا، دل جلدے، تکلیف تھیندی ہے، ساݙے نال زیادتیاں تھیندیاں پئن۔ اساں چاہندے ہیں کہ اے سی ایم دا علاقہ ہے، اتھاں ڈکیتیاں نہ تھیون، کہیں غریب دا موٹر سائیکل نہ چھکیا ونڄے، سرعام چوریاں نہ تھیاں ونڄن، کہیں دا نقصان نہ کیتا ونڄے۔ انتظامیہ اتھوں دی لکھدی ٻیٹھی ہے سب ٹھیک، لیکن ظلم تھیندا پئے۔ دوستو، ظلم دی انتہا ہے۔ اے میں صرف میسج تساں دوستیں تک ݙیوݨا چاہندا، میں اپݨے دل دی بھڑاس کرݨا چاہندا میں۔ اگر اے میرا میسج تہاکوں پسند آوے تو کمنٹس دے وچ اپݨی رائے ضرور لکھسو۔ اے لکھسو کہ تہاکوں سی ایم ہاؤس دیاں سلفیاں پسند ہن یا سیور ہوٹل دے چاول۔ جینکوں اے میری ڳالھ پسند نہ آئی آوے، اوں کنے میری معذرت۔